صلى الله عليه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. وإلى حضرات جميع الأنبياء والمرسلين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم إلى حضرات آل كلهم وصحابتهم خصوصا أهل بدر رضي الله عنهم ونفعنا بهم أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ആമീൻ. ബദരീങ്ങളെ പേര് പറയാൻ പോവുകയാണ്. നിങ്ങളുടെ ഉദ്ദേശങ്ങൾ മനസ്സിൽ കരുതി ഇന്നത്തെ ദിവസം എല്ലാവിധ നന്മകൾ ഉണ്ടാവാനും എല്ലാവിധ ഷർറുകളിൽ നിന്ന് രക്ഷപ്പെടാനും ശൈത്താനിൻ്റെ കുതന്ത്രങ്ങളിൽ നിന്ന് രക്ഷപ്പെടാനും ഈമാൻ കിട്ടി മരിക്കാനും ദുനിയാവും ആഖിറവും വിജയിക്കാനും എന്നെല്ലാം ഉദ്ദേശങ്ങൾ വെച്ച് നിങ്ങൾ ഈ അസ്മാൽ ബദർ കൂടെ ചെല്ലുക. اللهم إني أسألك وأتوسل إليك بسيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم بسيدنا أبي بكر رضي الله عنه بسيدنا عمر رضي الله عنه بسيدنا عثمان رضي الله عنه بسيدنا علي رضي الله عنه بسيدنا طلحة رضي الله عنه بسيدنا زبير رضي الله عنه بسيدنا عبد الرحمن رضي الله عنه بسيدنا سعد رضي الله عنه بسيدنا سعيد رضي الله عنه بسيدنا أبي عبيدة رضي الله عنه بسيدنا أبي رضي الله عنه بسيدنا خنس رضي الله عنه بسيدنا أرقم رضي الله عنه بسيدنا أسعد رضي الله عنه بسيدنا أنس رضي الله عنه بسيدنا أنس رضي الله عنه بسيدنا أنيس رضي الله عنه بسيدنا أوس رضي الله عنه بسيدنا أوس رضي الله عنه بسيدنا إياس رضي الله عنه بسيدنا إياس رضي الله عنه بسيدنا بجير رضي الله عنه بسيدنا بحاس رضي الله عنه بسيدنا براء رضي الله عنه بسيدنا بسبسة رضي الله عنه بسيدنا بشر رضي الله عنه بسيدنا بشير رضي الله عنه بسيدنا بلال رضي الله عنه بسيدنا تميم رضي الله عنه بسيدنا تميم رضي الله عنه بسيدنا تميم رضي الله عنه بسيدنا ثابت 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 رضي الله عنه سيدنا ثابت رضي الله عنه بسيدنا ثعلبة رضي الله عنه بسيدنا ثعلبة رضي الله عنه سيدنا ثعلبة رضي الله عنه سيدنا ثقف رضي الله عنه سيدنا جابر رضي الله عنه سيدنا جابر رضي الله عنه سيدنا جبار رضي الله عنه بسيدنا جبر رضي الله عنه سيدنا جبير رضي الله عنه سيدنا حمزة رضي الله عنه سيدنا حمزة رضي الله عنه بسيدنا حارس رضي الله عنه سيدنا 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 حاتم رضي الله عنه سيدنا حاتم رضي الله عنه سيدنا حباب رضي الله عنه بسيدنا حبيب رضي الله عنه سيدنا رام رضي الله عنه سيدنا هريس رضي الله عنه سيدنا حسين رضي الله عنه سيدنا خالد رضي الله عنه سيدنا خالد رضي الله عنه سيدنا خالد رضي الله عنه سيدنا خباب رضي الله عنه سيدنا خباب رضي الله عنه سيدنا خبيب رضي الله عنه سيدنا خداش رضي الله عنه سيدنا خراش رضي الله عنه
بسيدنا وريم رضي الله عنه بسيدنا خلاد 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 رضي الله عنه بسيدنا خليد رضي الله عنه بسيدنا خليفة رضي الله عنه بسيدنا خنيس رضي الله عنه بسيدنا خوات رضي الله عنه بسيدنا خولي رضي الله عنه بسيدنا ذكوان رضي الله عنه بسيدنا ذي الشمالين رضي الله عنه بسيدنا راشد رضي الله عنه بسيدنا رافع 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 رضي الله عنه سيدنا رافع رضي الله عنه سيدنا ربيع رضي الله عنه سيدنا ربيع رضي الله عنه سيدنا ربيعة رضي الله عنه سيدنا رخيلة رضي الله عنه سيدنا رفاعة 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 رضي الله عنه سيدنا زياد رضي الله عنه سيدنا زياد رضي الله عنه سيدنا زياد رضي الله عنه سيدنا زيد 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 رضي الله عنه سيدنا سالم رضي الله عنه سيدنا سالم رضي الله عنه سيدنا سائب رضي الله عنه سيدنا سبرة رضي الله عنه سيدنا سراقة رضي الله عنه سيدنا سراقة رضي الله عنه سيدنا سعد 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 رضي الله عنه سيدنا سفيان رضي الله عنه سيدنا سلمة رضي الله عنه سلمة رضي الله عنه سيدنا سلمة رضي الله عنه سيدنا سليت رضي الله عنه سيدنا سليم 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 رضي الله عنه سيدنا سماك رضي الله عنه سيدنا سنان رضي الله عنه سيدنا سنان رضي الله عنه سيدنا سهل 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 رضي الله عنه سيدنا سهيل رضي الله عنه سيدنا سهيل رضي الله عنه سيدنا سواد رضي الله عنه سيدنا سواد رضي الله عنه سيدنا سعيب رضي الله عنه بسيدنا شجاع رضي الله عنه سيدنا شريك رضي الله عنه سيدنا شماس رضي الله عنه سيدنا صبي رضي الله عنه سيدنا صفوان رضي الله عنه سيدنا سهيب رضي الله عنه سيدنا سيفي رضي الله عنه سيدنا الضحاك رضي الله عنه سيدنا الضحاك رضي الله عنه سيدنا ضمرة رضي الله عنه سيدنا طفيل رضي الله عنه سيدنا طفيل رضي الله عنه سيدنا طفيل رضي الله عنه سيدنا طليب رضي الله عنه سيدنا ظهير رضي الله عنه سيدنا عاصم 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 رضي الله عنه سيدنا عاقل رضي الله عنه سيدنا عامر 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 رضي الله عنه سيدنا عائذ رضي الله عنه سيدنا عباد رضي الله عنه سيدنا عباد رضي الله عنه سيدنا عبادة رضي الله عنه سيدنا عبد الله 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 رضي الله عنه وسيد بسيدنا عبد الرب رضي الله عنه سيدنا عبد الرحمن رضي الله عنه سيدنا عبدة رضي الله عنه سيدنا عبس رضي الله عنه سيدنا عبيد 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 رضي الله عنه سيدنا عبيدة رضي الله عنه سيدنا عتبان رضي الله عنه سيدنا عتبة رضي الله عنه
سيدنا عتبة رضي الله عنه سيدنا عتبة رضي الله عنه سيدنا عثمان رضي الله عنه بسيدنا عجلة رضي الله بسيدنا عدي رضي الله بسيدنا عصمة رضي الله عنه بسيدنا وسيمة رضي الله عنه بسيدنا عتية رضي الله عنه بسيدنا عقبة رضي الله بسيدنا عقبة رضي الله عنه بسيدنا عقبة رضي الله بسيدنا عقبة رضي الله عنه بسيدنا عكاشة رضي الله عنه بسيدنا عمار رضي الله بسيدنا عمارة رضي الله عنه بسيدنا عمارة رضي الله بسيدنا عمد رضي الله عنه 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 بسيدنا عمير رضي الله عنه بسيدنا عمير رضي الله عنه سيدنا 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 عافر رضي الله عنه سيدنا ويمر رضي الله عنه سيدنا إيال رضي الله عنه سيدنا أنام رضي الله عنه سيدنا فاكر رضي الله عنه سيدنا فروة رضي الله عنه سيدنا قتادة رضي الله عنه سيدنا قدامة رضي الله عنه سيدنا قطبة رضي الله عنه سيدنا قيس رضي الله عنه سيدنا قيس رضي الله عنه سيدنا قيس رضي الله عنه سيدنا كعب رضي الله عنه سيدنا كعب رضي الله عنه سيدنا لبدة رضي الله عنه سيدنا مالك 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 رضي الله عنه سيدنا مبشر رضي الله عنه سيدنا مجد رضي الله عنه سيدنا مهر رضي الله عنه سيدنا مهرز رضي الله عنه سيدنا محمد رضي الله عنه سيدنا مدلاج رضي الله عنه سيدنا مرصد رضي الله عنه سيدنا مستحي رضي الله عنه سيدنا مسعود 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 رضي الله عنه بمسعود سيدنا بمسعود رضي الله عنه سيدنا مسعود رضي الله عنه سيدنا معاذ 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 رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا معتب رضي الله عنه سيدنا معكل رضي الله عنه سيدنا معمر رضي الله عنه سيدنا معن رضي الله عنه سيدنا معن رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا معبد رضي الله عنه سيدنا مقداد رضي الله عنه سيدنا مليل رضي الله عنه سيدنا منذر رضي الله عنه سيدنا منذر رضي الله عنه سيدنا منذر رضي الله عنه سيدنا مهجر رضي الله عنه سيدنا نذر رضي الله عنه سيدنا نعمان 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 رضي الله عنه سيدنا فري رضي الله عنه سيدنا واقد رضي الله عنه سيدنا ودقة رضي الله عنه سيدنا وديعة رضي الله عنه وبسيدنا وهب رضي الله عنه بسيدنا وهب رضي الله عنه بسيدنا هاني رضي الله عنه بسيدنا هبيل رضي الله عنه بسيدنا هلال رضي الله عنه بسيدنا يزيد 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 رضي الله عنه بسيدنا بالعاب رضي الله عنه بسيدنا بالأيوب رضي الله عنه بسيدنا بهبة رضي الله عنه بسيدنا بن حبيب رضي الله عنه بسيدنا بحذيفة رضي الله عنه بسيدنا بحسن رضي الله عنه بسيدنا بحنة رضي الله عنه بسيدنا بخارجة رضي الله عنه بسيدنا بخزيمة رضي الله عنه بسيدنا بخلاد رضي الله عنه بسيدنا بداود رضي الله عنه بسيدنا بدجانة رضي الله عنه بسيدنا بصبرة رضي الله عنه بسيدنا بسلمة رضي الله عنه سيدنا أبي سليت رضي الله عنه سيدنا أبي سنان رضي الله عنه سيدنا أبي الشيخ رضي الله عنه سيدنا أبي سلمة رضي الله عنه سيدنا أبي ضياع رضي الله عنه سيدنا أبي طلحة رضي الله عنه سيدنا أبي عبس رضي الله عنه سيدنا أبي عقيل رضي الله عنه سيدنا أبي قداد رضي الله عنه سيدنا أبي قيس رضي الله عنه سيدنا أبي قبشة رضي الله عنه سيدنا أبي لبابة رضي الله عنه بسيدنا أبي مرصد رضي الله عنه بسيدنا أبي مسعود رضي الله عنه بسيدنا أبي مليل رضي الله عنه بسيدنا أبي هيثم رضي الله عنه بسيدنا أبي مخشي رضي الله عنه بسيدنا أبي اليسر رضي الله عنه ونفعنا في الدارين والحمد لله رب العالمين الحمد لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد
صلاة تنجينا من جميع الأهوال والبليات وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وتغفر لنا بها جميع الخطيئات وتقضي لنا بها جميع الحاجات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الآيات من جميع الخيرات في الحياة وبعد الممات. اللهم إنا نتوسل إليك باسمك العظيم وبجاه نبيك الكريم بالشهداء البدريين بسائر الصحابة أجمعين أن تكفر عنا الذنوب وتستر العيوب وتحسن الأخلاق وتوسع الأرزاق وتشفي الأسقام وتعافي الآلام وأن تدفع عنا وعن أهل بلدنا وبيتنا هذا السم الناقع والداء القامع والوباء القاتل إنك مجيب سامي وأن تصرف عنا الطاعون. اللهم نور بالعلم قلوبنا واستعمل بطاعتك أبداننا وخلص من الفتن أسرارنا واشغل بالاعتبار أفكارنا. اللهم اغفر لنا ما سلف من ذنوبنا وعصمنا فيما بقي من أعمالنا. اللهم لا تؤاخذنا بسوء أفعالنا ولا تهلكنا بخطايانا. وإنا نسألك أن تعيذنا من عذاب القبر وتؤمننا من الفزع الأكبر وأن تنجينا من دار البوار وتسكننا الفردوس من دار القرار بحقه بسيدنا محمد وآله الأبرار برحمتك يا أرحم الراحمين. റഹമുറാഹിമായ അള്ളാഹ് ഞങ്ങളുടെ എല്ലാ ഉദ്ദേശങ്ങളും നീ സാധിപ്പിച്ചു തരണേ റഹ്മാനെ. ദുനിയാവും ആഖിറവും വിജയിപ്പിച്ചു തരണേ റഹ്മാനെ. നിൻ്റെ പൊരുത്തത്തിൽ റിളയിലായിട്ട് ഒരുപാട് സൽക്കർമ്മങ്ങൾ ചെയ്യാൻ നീ തൗഫീഖ് നൽകണേ റഹ്മാനെ. നീ ഇത് കബൂലാക്കണേ അള്ളാഹ്, നീ ഇത് കബൂലാക്കണേ അള്ളാഹ്. സല്ലല്ലാഹു അലാ ഖൈരി ഖൽഖി സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലിഹി വസ്സഹ്ബിഹി അജ്മഈൻ വസല്ലമു അലൈഹി വസല്ലം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ.